يعني عم ننسى أوقات. Ça va, monsieur. Alors, on va continuer. On va continuer cet exercice maintenant. Alors, le pourcentage massique de N2, c'est 8,4 sur 49,82 fois 100 égale 16,86. هلا هون حيطلع فرق يمكن 0,001. Ça va بتقطع استاذ. حجرب انا اول وحده قديش تطلع معنا exactement 40,49,82. ça est égal à 80,289. يعني هون فينا نحطها 29. ظبطوها استاذ. يلا. أستاذ، نعم. أنا بعدني ما كتبتهم لهو كرمال فكرتك بدك ترجع إنه على الأسئلة عشان نكتبهم يلا. للأبليكاسيون سيت. طيب رح نرجع على استاذ. ليش ما معك الكور؟ بلا أستاذ. استاذ هيدا الابليكاسيون موجود بالكور. مين ما معه الكور؟ أنا مش أنا ما بس. مع الكور. عم بقول مين مش ما أنا معه. كمان. طيب. وي أنا ما معي. OK. طيب هيا ويسمع استاذ. pour ne pas perdre de temps online. شوفوا شو بدكم انتم مش موصين عليه من المدرسة؟ بلا. طيب إذا في مجال يا بتتواصلوا مع المدرسة استاذ، عم بتكون فاتحة هالأيام المدرسة يعني. أوكي. لتجيبوا الكور، أو بدكم تضطروا استاذ تنقلوا الإكزرسيس بس مش هلا، لأنه دو وي تروا مسيو عملت له سكرين شوت. وي بعرف استاذ، بس انا كرمال ما تفكروا انا ما بدي اعطيكم وقت لتنقلوا، بس كرمال ما نخسر وقت. ماشي الحال هيا؟ ولين كمان وي استاذ مسيو. تبع. يلا خلينا نكتب بس مس- الريسبونس. استاذ انا بعثت لكم ملفين. اوكي. وي. شباب، مش بس صوتي عندي معلق ولا عند الكل؟ شو اللي معلق؟ مش فكرت في إنه عم تحكوا وأنا مش طالع عندي الصوت. نو سافا. يلا استاذ. اللي بيخلص استاذ ومعه الكور ça va commencer à faire l'exercice 2 dans le cours. بالشابتر 3 la molécule في عندي exercice 2 اللي هو بيحكي عن الايثانول. في عندي 4 élèves منهم موجودين. راح انطر بعد شي 7 minutes واخذ الابل. يلا. استاذ، في مريم بسونة عند الدكتور، عشان هيك ما فيها تحضر الحصة. صافا. أستاذ وفرح ما عندها نت. حسيت عم بيقطع كثير عندها فرح. واكيد محمد عطيه مثل العاده ما عم بيطلع ابدا، ما هيك؟ نعم. بس محمد عطية بكل الحصص مش بس بعرف شيمي. استاذ، بعرف جوسي. يعني للاسف ما بعرف شو ليه ما عم بيطلع، ليه ما عم بيتابع، بس بالنهايه كل واحد هو مسؤول عن تصرفاته. وأمل كتب. مش أي صفحة الإكزرسيس؟ باج 10 اكيد يا دانيال. مسيو نحن عملناه للإكسرسيس باج 10. نو لا غلط. الاكزرسيس مش الابليكاسيون استاذ. في ابليكاسيون في اكزرسيس. وي فكرت إكسرسيس لأنه الإكسرسيس دانيال افتح الكاميرا او ديما استاذ بس فرجوني على الباج، لانه انا الكل هلا فعليا منه قدام، هو موجود على اللابتوب ما بدي اطلع من هيدي الباج. فبما انه موجود معكم وهيدا الشابيت اللي هو الموليكول نسبا اكزرسيس 2 موجود هون. وي سافا. عن شو بيحكي الاكزرسيس 2؟ هي تحت
مظبوط. ميرسي مسيو دانيال. اوكي استاذ صبا. يعني صراحة يا شباب ويا صبايا من هون لنرجع على المدرسة اسم الله عليكم حنبطل اعرفكم. يلا خلصنا نقل؟ Non, monsieur. يلا. استاذ نحن بالشابيتر 2 يلي كان في بقلبه كونفيغوراسيون الكترونيك وتابلو بيريوديك، مع هيدا الشابيتر 3 بلشوا استاذ حضروا حالكم اعملوا لهم ريفيزيون. هلا نحن ديجا معنا علامه اوكي، بس ممكن مش دغري بس ممكن انه حنرجع نعمل تقاف او تقاس صغير بالنسبه للامتحانات لانه مطلوب منا. فجهزوا حالكم انتم، رجعوا اعملوا ريفيزيون للشابيتر 2. وهلا استاذ عندنا نحن الشابيتر 3 ديجا انا طلبت منكم تدرسوا ميركودي الشابيتر 3. هلا عندكم ويك اند استاذ، لو قعدنا هيك نص ساعه ساعه عملنا ريفيزيون للشابيتر 2 ورجعنا رجعنا الشابيتر 3 اكيد ما بنخسر. خلصنا نقل؟ Monsieur le masse molaire, t'as قلت الكربون قد ايه؟ الكربون الأساس. سي 12، ايه اوكي. الاكسجين 16، الاتش 1. يلا خلصنا نقل ما هيك؟ Monsieur, une seconde. يلا بعدني بدي اقول لين خلصتي ولا انت حكيتي؟ Monsieur خلصت. اوكي مسيو يلا. بنروح استاذ هلا نعمل شير سكرين ل اوتر باج كور. محل ما عندنا هذا الاكزرسيس اللي هو اكزرسيس 2. La formule moléculaire d'éthanol est C2H6O. Calculer le pourcentage en masse de chacun des atomes de carbone, hydrogène et oxygène dans le composé donné. هون اساس بالعكس. نحن اعطيناكم الفورمول موليكولير وانتم مطلوب منكم تعملوا كالكول للبورسنتاج. طيب هاعطيكم 4 à 5 minutes pour travailler. Pendant ce temps, je veux prendre l'appel. Yeah. أستاذ هيدا بالكور صح؟ Oui, oui. ايه باج 10. مش ضروري نكتبوها. L'exercice là, استاذ ما انا مش عم كتبكم بعد الاسئله، عم نكتب دغري الريبونس. هلا لما يكون في ابلكيشن صغير سافا بتقطع يعني كله سطر يمشي الحال، بس لما يكون عندي بروبليم مثل يا هيدا أستاذ أي باج؟ باج 10. 10. فاذا استاذ قلتوا لي في عندنا مريم، في محمد عطيه، وفي فرح منا موجوده، بعد في عندي 2 élèves لانه عم بيطلعوا للاسف يعني عم بيكونوا موجودين وعم بيظهروا. طيب خليني اخذ بالاول اسماء اللي ابدا منهم موجودين. عندي انا ماي طالب موجودين. عندي استاذ هون بالكور مش كاتبين قد المس مداخله كل. ما استاذ لانه بالكور هالو يعتبر انه الاستاذ بيعطيك اياه دونيه بالصف. اوكي. مريم بزون، مريم بزون، وعندنا فرح كمان ظهرت منا موجودة. مين بعد عندي استاذ؟
مايا اسماعيل موجودة. مريم عبد الحسين موجودة أستاذ؟ أوكي. محمود موجود. ماريا أوكي. لين موجودة. كارلا موجودة. هيدي فرح رجعت فاتت هلا. اوكي. علي شمس الدين موجود. وعلي عبود كمان مش هون. اوكي اذا عندي أستاذ علي. ما بعرف إذا شفت علي شمس الدين وعلي عبود، ما هيك؟ أستاذ ما بعرف نعم. إذا شفت فرح رجعت إجت. وي سافا مسيو. صرتوا 31 وعندي 4 يلي هن علي عبود، محمد عطية، مريم بزون وعلي شمس الدين. سافا استاذ. يا Alors, calculez le pourcentage en masse de chacun des atomes de carbone, hydrogène, oxygène dans le composé donné. Daniel, tu peux répondre à cette question? Oui. يلا. أول شيء على الماس للصدر أول شيء أستاذ بنقول d'après la loi des proportions définies. On peut écrire quoi? Il faut trouver la masse molaire de ces deux. Masse molaire de ce DH6O. Très bien, yalla, est égal. 2x, 2 fois 12, plus 1 fois 6, oui. Plus 16, oui. Yeah. Donc c'est 24, égal 46 24 grammes mol moins 1. Alors c'est 46 sur. Il y a la café, Daniel. Et 46% égale le masse molaire, c'est. Donc c'est 2x fois masse molaire de C. Il y a 2 fois 12 sur pourcentage massique de C est égal 6 fois 1 sur pourcentage massique de H est égal à 16 sur pourcentage massique de O. Alors, pourcentage massique de C est égal à combien, Yalla? Égale 24 fois 100 Très bien. Sur 46. Sur 46. Il y a la réponse, il y a Daniel. 24. Égale 52,17. 52,17%. Qu'a fait Daniel? Et pourcentage de le H, oui. Hydrogène égale 100 fois, 6 fois 100 sur 46. Sur 46. Bien. Réponse. Égale 13,04. 13,04. 04. Oui. Oui. Le pourcentage d'oxygène égale 16 fois 100 sur 46 égale 34,78. 34,78 sur %. هيدي استاذ انا اكيد لتكون 0.5 لحتى 7 8 9 10. اوكي هودي 20 ça va. Yeah. Merci Daniel. Deuxième partie, calculer le nombre d'atomes d'hydrogène dans 15 grammes de C2H6O.
Oui, Amal. Je peux demander une question? Ah, tu as une question? Oui. Oui, Amal. تفضل أستاذ. Quand on applique la loi de proportion, المفروض نحط إنه la masse de la molécule égale la masse de C2 ou la masse de la molécule égale la masse de C ou H ou whatever. لحظة، وين la masse de la molécule? وين؟ Alors, on veut appliquer la loi de proportion. Oui. Regardez, On ici, veut écrire la loi. oui, d'après la loi de proportion définie, on travaille avec la masse molaire. Oui, on met la masse molaire de C2 ou la masse molaire de C. Non, ici, oui, c'est إذا بدك هي الماس مولير لل CO2 أو بقول هو النمبر d'atomes de carbone fois la masse molaire de C. Oui, d'accord. يعني Merci. هيدي 2 fois masse molaire de C. هيدي 6 fois masse molaire de H. وهون عندنا 1 fois masse molaire de O. هيدا سؤالك ما هيك؟ Oui, merci. De rien. Yalla. Deuxième partie, calculer le nombre d'atomes d'hydrogène. Donc 15 grammes. Alors la masse de ces deux H6O est égale à 15 grammes. Qui veut répondre? شباب صبايا. ايه يسمع يلا. اوكي. بنحسب اول شيء عنا الماس تاعولت اوكي الماس sur masse molaire égale nombre d'atomes sur Na. C'est nombre de نحسب molécules. C'est nombre de c'est molécules. nombre de molécules. Alors, Oui, donc de نحسب 1, nombre de il faut molécules. trouver X. Bravo. Alors, c'est M fois nombre d'Avogadro sur masse molaire. Pourquoi, Yasma, il faut trouver le nombre de molécules de C2H6O? منطلع انه قد ايه في un atome de H. بنطلع قديش عندي molécules من Oui. C2H6O dans cette masse. Alors, c'est égal à 15 fois 6 fois 10 exposant 23 sur 46. 46. Réponse 1,95 fois 10 exposant 23 مفروض. fois 10 exposant combien? 23. يمكن 23. غلط. يمكن خطأ. بس 1 minute. اوكي صح. اوكي هيك بدي اياك. بده يكون في عندنا ثقة معك. وي. Oui, bravo. Yeah. On va continuer. وي بنعمل الاتوم تاعت الأش تنلاقي قد ايه في موليكول. نعمل 1,95 fois 10 exposant 23 fois 5. De C2H6O, contient 6 atomes de H. De hydrogène. Oui. Donc, si on a 1,96 fois 10 exposant 23 molécules, mais C2H6O correspond à X atomes, n'est-ce pas? Oui. De H. Alors, X atomes de H égale à 6 fois 1,96 fois 10 exposant 23 sur 1. C'est égal à combien? 1,176 fois 10 exposant 24. 1, oui. 176. 1, 7,
6 fois 10 exposant 24 24 quoi atomes. de H. Merci Yasma, bravo. De rien. يلا استاذ نكتب الريبونس ويلي بيخلص يكفي بالبارتي 3 يلا. نحن بعد معنا شي 4 مينوت ادمي بنلحق نعمل فيهم بارتي او بدنا ننطر لتخلصوا نشوف استاذ اذا بتخلصوا او لا. خلصنا نائل استاذ؟ Oui. دانيال خلص. les autres Oui. خلصنا الكل. لين خلصتي استاذ؟ ايه استاذ خلصت. يلا. alors بنروح على l'exercice. Calculer la masse de C2H6O qui contient 1,2 fois 10 exposant 20 atomes d'oxygène. بدنا ناخذ آلاء. آلاء زمان ما سمعنا صوتها. يلا آلاء. Oui, monsieur. بنجيب النمبر de molécules X d'après Bon. le nombre 3 معنى استاذ معطيني الاكس للاكسجين égal à combien؟ بس لحط ضمني 1,2 fois 10 exposant 20 atomes d'oxygène. Oui, Allah, qu'est-ce qu'on doit faire maintenant? On doit trouver le nombre de molécules de C2H6O Comment? d'après le nombre de... on fait la règle de 3 dans une Très molécule bien. de C2H6O. Donc, une molécule. يعني هيدا الكيستيون هو sens indirect للكيستيون 2. Une molécule de C2H6O contient un atome d'oxygène. Si on a 1,2 fois 10 exposant 20 atomes d'oxygène, ça correspond à X molécules. Donc, X molécules de C2H6O. Molécule égale combien? C'est 1,2 fois 10 exposant 20 sur 1. D'accord, donc ça est égal à 1,2 fois 10 exposant 20 molécules de C2H6O. Maintenant, on peut appliquer la relation M sur M égale X sur NA. Continue à là. Oui, monsieur. بنعمل M égale X fois M sur NA. بس علي لي صوتك يا لا اسمعك. Oui. Égale 1,2 fois 10 exposant 20. Fois 46. Oui. Sur 6 fois 10 exposant 23. Bravo, réponse. Réponse. Oui, monsieur. Égale 9,2 fois 10, 10 exposant moins 3. Fois 10 exposant combien? Moins 3. Moins 3 quoi grammes. Oui. Esther, merci pour votre attention. On va continuer la prochaine fois. Bien. نحن بنكفي شغلنا la prochaine fois. وكمان أنا